والے مصطفیٰ مرحبا صد مرحبا احوال مصطفیٰ مرحبا صد مرحبا اعمال مصطفیٰ مرحبا صد مرحبا افعال مصطفیٰ مرحبا صد مرحبا اور جو کمال مصطفیٰ مرحبا صد مرحبا جود و نوال مصطفیٰ مرحبا صد مرحبا اصحاب و آل مصطفیٰ مرحبا صد مرحبا والدین مصطفیٰ مرحبا صد مرحبا خاندان مصطفیٰ مرحبا صد مرحبا صدقے یا رسول اللہ صدقے یا رسول اللہ صدقے یا رسول اللہ